ادب احترام والے لوگ ہیں۔ جی ہاں۔ اساں چاہندے ہیں کہ لوگاں دے پردہ رکھی۔ اس طرح کی اجرک وی میں اپݨے ہتھیں۔ اے کتاب وی تہاݙے واسطے ہی ہے۔ واہ بھئی۔ ہاں، کتھاں؟ جم۔ جم تے نہیں، جم۔ کیویں کریسیں؟ موبائل اچ آدھے ویندا نہیں، دوستو۔ تو تے جھوٹے ہیں، ہک ولا تے بس لہا۔ ویور تے اونڈی والا جھوٹا ہونے، ݙوجھی، تریجھی دفعہ کھا ڳیا، داج پیا۔ پائی ٻیٹھی ہار، مٹھا وی ہار پائی ٻیٹھے، ماشاءاللہ، میک پواری تے۔ ہاں، ہاں۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید ملانا۔ عید دی تریجھی ݙیہاڑ ہے، ماشاءاللہ، کلمہ چوک دے سامݨے کھڑا تھیا، اپݨے چوک منڈے تے جناب سامݨے نا ݙو نیو خان لڳے کھڑے نے۔ جیڑھے پردیسی ویرا عید تے ملݨ آئے ہن، چھٹیاں ہن، او دوبارہ ہݨ ایویں زار و قطار نال واپسی، ایویں واپسی ویندے ٻیٹھے وے، کتنا رش ہے پیا، بساں لوڈ تھی کے واپسی ویندے پئے، مسافر اپݨے کماں تے ویندے پئے جناب، پردیسی ویرا۔ سارے کوں دل توں ویرا، اڄ تریجھی ݙیہاڑ ہے عید دی، تے سارے کوں پروتھی عید مبارک۔ تے میں ہݨ ڄلدا پیا افشاں دے گھر، افشاں دے گھر کجھ دور توں مہمان وے، تے مہماناں کوں نہ کوں ملدے ہیں، اوں توں بعد ولا واپسی گھر ویسوں۔ بس آ ڳئے ہیں افشاں ہن دے گھر تے جناب اڄ جیڑھی ہستیاں آوݨے ہن تہاکوں انہاں دا تعارف کروا ݙیواں۔ بلال بزمی مطلب، او ماشاءاللہ ہک سرائیکی شاعر وی ہن پئے، 89.6 تے یعنی کہ تساں اپݨا پروگرام کریندے ہوندے ہو نا، ایف ایم تے۔ تے باقی جیڑھے میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے بھی لہا جیڑھا ہٹ سانگ تھی ہے افشاں توں جتوں وائرل ملی ہے، ایکوں مشہوری ملی ہے جناب، تے انہاں دے جیڑھے شاعر ہن نا، عبدالرزاق، او وی ماشاءاللہ ہن پئے۔ انہاں توں تعارف کرا۔ اے بلال بھائی، بلال بھائی کیا حال ہے؟ الحمدللہ سر، الحمدللہ۔ ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے سائیں؟ الحمدللہ، بڑی خوشی تھئی ہے سائیں عدنان بھائی تہاکوں مل کے۔ سر، ماشاءاللہ، تساں شاعریں ادیبیں دی بالکل قدر کرݨ والے بندے ہو۔ جی ہاں، بالکل۔ ساکوں تاں لوگ ݙردے ہن کہ سائیں او لوگاں کوں لفٹ نہیں ݙیندا، ملدا نہیں، فون نہیں چیندا۔ تساں جݙاں وی تہاݙے نال رابطہ کیتے، تہاݙی مہربانی ہے، تساں ساکوں عزت ݙتی ہے۔ نہ سائیں، نہ۔ اور عید دے ݙیہاڑاں ہن، رش ہے، ہر دوست مصروف ہن سارے۔ جی ہاں، بالکل۔ تے تہاݙی مہربانی کیونکہ اڄ عید دی تریجھی ݙیہاڑ ہے۔ جی ہاں۔ تے تساں اپݨی مصروفیت ٹائم کڈھ کے ساکوں ٹائم ݙتے۔ بالکل۔ تے ساݙی وی خواہش ہے کہ جناب ہوراں کوں ملوں۔ عبدالرزاق شجاع آبادی صاحب میرے شاگرد ہن۔ اچھا جی۔ انہاں دا لکھا ہویا گیت ہے، میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلھا۔ اچھا جی۔ اور اے میں استاد مصطفیٰ مستو صاحب دے روبرو، جی ہاں، اپݨا ہاشم بھائی کوں دے سپرد کیتا ہئی اور اینکوں ڳایا ہئی ساݙی بھیݨ سرائیکی زبان دی بڑی معروف گلوکارہ ہن، جی ہاں۔ زاہدہ نتھلی والی۔ جی ہاں۔ تاں انہاں نے گیت ڳایا ہئی تقریباً اڄ توں 9، 10 سال پہلے۔ جی ہاں۔ تے ول ہݨ اے وائرل تھئے سنگر افشاں دی آواز وچ۔ ہاں۔ جیندا سہرا جیڑھا ہے تہاݙے سر ویندا ہے۔ جی ہاں، بس۔ کیونکہ تہاݙی محبت ہے، اونویں تاں ݙیکھو نا، جا جا تے گندے اجلال ہن۔ جی ہاں، بالکل۔ وسیب ایسا وسیب ہے ساݙا، ایسا سرائیکی زبان ہے۔ جی ہاں۔ تے جا جا تے ہیرے پئن۔ جی ہاں۔ انہاں ہیرے کوں منظر عام تے گھن کے آوݨ والے ٻہوں گھٹ لوگ ہن۔ ٻہوں گھٹ لوگ۔ تے ایندا کریڈٹ جیڑھا ہے تہاکوں ویندے۔ میں یقین کر کے جناب ہوراں کوں سلام پیش کرینا۔ Thank you so much. اور تساں جیڑھا نا، اے ہمت والی ڳالھ ہے اور بڑی محبت والی ڳالھ ہے کہ تساں ساکوں ٹائم ݙتے اور میرے شاگرد عبدالرزاق شجاع آبادی صاحب کوں تساں ہوں گیت دے حوالے نال تعارف کرایا اور جی ہاں، بالکل، بالکل۔ تے ویورز، اے ہن عبدالرزاق سائیں، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی، وعلیکم السلام۔ جی عدنان بھائی، سب توں پہلے تہاݙا شکریہ ادا کرنے کہ تساں ساکوں ملاقات the time ݙتے سائیں۔ نہیں، ساݙے بھرا ہے، وݙے عزیز۔ خوش قسمت سے کہ تہاݙے کول اساں آئے سے اور ٹائم ݙتے ملاقات دا۔ او ٻہوں خوشی تھئی ہے، ساکوں بڑی خوشی، جیڑھے ویلے گیت اساں ݙیہدے سے، تہاکوں لائک we کریندے سے، افشاں بچی ہے، ساݙی بیٹی ہے، جی ہاں، بالکل۔ اساں اوکوں وی لائک کریندے سے، اللہ تعالیٰ اوکوں ترقی ݙیوے۔ جی ہاں، بالکل۔ اور سب توں تہاݙی زیادہ محنت ہے، تساں اوکوں سمجھ ڳئے کہ پروموٹ کیتا، پروموٹ کریندے وے۔ جی ہاں۔ تے اللہ پاک تہاکوں وی صحت ݙیوے، تندرستی ݙیوے اور اڳاں وی کم کرݨ دی توفیق عطا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ خالد بھٹی صاحب دوست ہیں۔ جی، اے وی بس نال اپݨے خالد بھٹی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بھائی سب تہاݙے بڑے فین ہیں سی، بڑی مہربانی، اتنا تساں ٹائم ݙتے وے سوہݨا۔ کمال مہربانی۔ سر، ساݙے بھرا وی بس ݙیکھو نا، جیڑھے ہوندے نا خطیب، اے شاعر حضرات نا، کیونکہ انہاں دے جیڑھے گلوکار ہوندے نا، انہاں دا ناں انہاں دے سر بݨدا، یعنی کہ جیڑھا شعر گانا لکھدے۔ صحیح۔ لیکن بعض اوقات کوئی کوئی گلوکار ہوندے نا، مطلب شعر کوں بھل ویندا، مطلب نا۔ سنگر واسطے، افشاں واسطے گفٹ وی گھن کے آئے سے، اجرک دا۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جو ویورز، افشاں واسطے گفٹ وی۔ تھوڑی دیر میں اے اجرک وی، اس طرح کی اجرک وی میں اپݨے ہتھیں نال پواوݨی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اپݨی بھتریجی کوں، بھانجی آکھوں، بیٹی آکھوں، جی ہاں، بالکل۔ افشاں کوں اجرک وی، اور جی ہاں، مالا وی اسپیشل۔ اے مالا وی میں انہاں کوں پواوݨے special. Sir, thank you so much. اللہ اس طرح کیونکہ اے بڑے ٹیلنٹڈ لوگ ہوندن، جی ہاں، بالکل، بالکل۔ انہاں کوں پروموٹ کرݨا ایویں ہے کہ ساݙا حق بݨدا۔ حق بݨدا، بالکل، بالکل۔ اے ماشاءاللہ ہار پویسن۔ ہاں، ہاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ہݨ اجرک پویسن سائیں۔ اے اجرک نا۔ اے نہ، اے مونڈھے تے رکھ دے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اور طور تے مکر، ماشاءاللہ، واہ بھائی واہ۔ اجرک تے ہے کہ مبارک ہووے۔ مبارک ہووے۔ اچھا ویورز، ایں سائیڈ توں نا، ڈھولا ملتان دا، اچھا، مونجھاں، روہی چلوں ہا۔ اچھا، اے ترے کتاباں گفٹ ݙیندے پئن افشاں کوں، اے شاعری آلیاں۔ عبدالرزاق صاحب۔ عبدالرزاق شجاع آبادی جناب، thank you so مچ جناب، ماشاءاللہ۔ میرا ڈھولا ہے ملتانی، اوندے ڳل وچ سوہݨی۔ ایندی قدر کرݨی ہے، اے سمجھݨا ٻہوں وݙی چیزاں ہن پئی، ادب ہے۔ صحیح ڳالھ۔ ٹھیک ہے، اتے لکھیا کھڑا ہے شاعر عبدالرزاق شجاع آبادی۔ ہاں، اوکوں اتھائیں پکویسوں، انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ جی ہاں۔ تے باقی اے سائیں شام توں پہلے مصطفیٰ مستو جیڑھے انہاں دے استاد ہن پئے، ماشاءاللہ۔ اے کتاب وی تہاݙے واسطے ہی ہے۔ واہ بھئی واہ، اے کتاب۔ ویورز، مصطفیٰ مستو، اللہ پاک انہاں کوں جنت اعلیٰ توں اعلیٰ مقام عطا فرماوے، اچھے شاعر ہن پئے، انہاں دے ٻہوں لکھے گانے، بڑے مشہور مشہور گیت ہن پئے جناب۔ اے انہاں دی کتاب ہے، شام توں پہلے مصطفیٰ مستو۔ ماشاءاللہ۔ تہاݙے واسطے اسپیشل۔ میں ڈھیر سارے گیت ہے، تساں ڳا سر، سر، اللہ تعالیٰ عزت ݙے سائیں، شکریہ۔ اے کتاب اپݨے پیارے بھرا یوٹیوبر سٹار عدنان رشید ملانا صاحب اور معروف گلوکارہ افشاں کے نام بلال بزمی۔ Thank you so مچ، اللہ تعالیٰ مزید عزتاں ݙیوے۔ اور ساکوں وی نویں نویں گانے ݙیو وی آئی پی کر کے، کیونکہ تہاݙے گانے چلدے پئے نا، مطلب جیویں توں پہلے میرے ڈھولے کوں نہ ٻیڑی تے ٻلہا۔ جی، جی، بالکل۔ تے اس ٹائپ دے نا گانے کوں نویں نویں ݙیو۔ تے ساکوں تساں وی۔ بالکل، میں ضرور سی لواں سے ہک نواں گانا گھن کے آیا، میں تہاکوں واٹس ایپ تے بھیجیساں۔ ہاں۔ ٹھیک ہے، تساں کوں یاد کرو تو بڑا پیارا گانا ہے اور ایندی آواز بڑا میچ کریسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ٻول ݙسی ویساں کہ میرا ڈھولا ہے ملتانی، اوندے ڳل وچ سوہݨی گانی۔ ہاں، ہاں۔ نہ چھوڑی میں اوندے ناویں، چڑھدی ہے جوانی، میرا ڈھولا ہے۔ واہ، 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 واہ۔ جیڑھا گانا مشہور تھئے، تے ساکوں پتہ لڳے، دوستاں نے ساکوں آکھیا کہ گانا اساں آپ ٹک ٹاک تے ݙٹھے سے، ہاں۔ ساکوں بڑی خوشی تھئی ہے۔ تے اچھا، استاد صاحب نے میں رابطہ کیتے، ول دوستاں نے میرے کوں سمجھ کے ٹی وی تے خبراں لائن میرے سینڈ کیتے، میں خوش تھی ڳیا بڑا۔ استاد کوں میں سینڈ کیتے، میں کہا، استاد جی، اے ݙیکھو ہاں، اے کون ہے، سمجھ کے کیڑھی جگہ تے کوئی رابطہ شابطہ کرو۔ ہاں۔ انہاں آکھیا بچے پریشان نہ تھی، اپݨے تھوڑا ݙسیسی۔ جی ہاں، بالکل۔ عدنان بھائی اپݨے دوست ہے، تو جیڑھا آندے پئے ملدے پئے سو۔ ہاں، بالکل۔ اچھا، کوئی بندے آ جیسے تھوڑا گانا آ کے اے کرو، فلان کرو۔ بالکل، ایں حوالے نال میں پہلے ہک چھوٹی جہی میں جلدی دے چ دم میں ویڈیو تہاکوں سینڈ کیتی بݨا کے۔ ہاں، ہاں۔ میں کہ تفصیل دے حوالے نال، تفصیل نال ول ڳالھ کریسوں۔ جی، جی۔ او تفصیل اے ہے کہ جیڑھے تہاݙا اپݨا گیت وائرل تھئے، جی ہاں۔ تاں ساکوں ڈھیر سارے لوگ ہیں نا کمپنی والے، ایویں لیہ توں فون آیا، تاں میرے کوں کراچی توں فون آیا، ہاں۔ ملتان توں فون آیا، ٻئے کافی سارے، کیونکہ اساں ادب احترام والے لوگ ہیں، جی ہاں۔ اساں چاہنے ہیں کہ لوگاں دے پردہ رکھی جو کہیں دا ناں نہ گھنوں۔ بالکل۔ پر لوگاں نے ٻہوں سارا میرے کوں اپݨا ایہو کیتا کہ توں تہاݙے شاگرد دا گیت ہے، ایندے جیڑھے رائٹس ہوندن یا ملکیت ہوندی ہے، جملہ حقوق جینکوں آہدے بھئی اے ساکوں ݙیوو، ہاں۔ کہ تہاکوں مطلب ایندی ارننگ تے اے اساں کوں ساکوں کوئی شے نہیں چاہیدی، ہاں۔ ساکوں کوئی شے نہیں چاہیدی، کیونکہ اساں اے گیت پہلے اساں زیادہ مطلب ݙے چکے ہیں۔ ہاں۔ اساں او ہاں، گانا سارا پہلا اے ہوں تاں اے سنگر افشاں وی تاں ہوں گھرانے دی گلوکارہ ہے۔ ہاں۔ ساݙی اپݨی بھتریجی ہے، بھانجی ہے، بیٹی ہے۔ جی ہاں، بالکل۔ اساں اوندے رائٹس، اوندے حقوق، جی ہاں۔ سارے کجھ انہاں دے ہی ہن۔ بالکل۔ اساں انہاں کوں گفٹ کیتے، سارے وسیب ہے، سارا علاقہ ہے۔ جی ہاں، بالکل۔ اساں جیڑھا نا، میں اڄ وی آہدا ٻیٹھاں، عدنان رشید مولانا صاحب دی ٻہوں مہربانی ہے، ساکوں ٹائم ݙتے نے۔ اتنا ٹائم ݙتے۔ اور بالکل، کیونکہ اساں کوئی سٹار تاں ہیں ڳئے نا۔ نہ، نہ، سارے بھرا، سارے کوں زیادہ وݙے سٹار ہیں۔ اور ساکوں بڑی خوشی تھیندی ہے کہ ساکوں ملاقات ٹائم ݙتے نے، اور میں اڄ وی آہدا ٻیٹھاں کہ ہتھوں عدنان رشید بھائی کوں اور رزاق بھائی کوں اے حق حاصل ہے، جی ہاں۔ کہ اے لوگاں کوں روک وی سڳدن بھئی اے گیت نہ گاؤ۔ جی ہاں، اے گیت دے مالک عبدالرزاق شجاع آبادی ہے۔ جی ہاں۔ اور اوں توں بعد زاہدہ نتھلی اور عدنان رشید۔ جی ہاں، بالکل، بالکل۔ اے کیونکہ ساݙی پہچان رکھدن، جی ہاں، قدر کرݨ دی مہربانی ہے۔ اساں پہلے انہاں دے کن پچھوں اے ڳالھ کر چھوڑی ہاسے، جی ہاں۔ بھئی اے اساں سارے بھرا ہن، جی۔ تے ایندے تے اساں کوئی پھوٹ پوݨ والی ڳالھ کائنی۔ ویورز، افشاں نا دل بݨیندی پئی ہے، اساں وی بݨایا لیکن ساکوں نہیں بݨدا، بݨا کے ݙکھا، کیویں بݨانے؟ تیری خیر ہووے، مٹھا توں بݨا۔ توں بݨا، توں۔ توں بݨا ہک وار۔ میں نہیں بݨا۔ تیرا دے ویورز، اے کھڑپا دل بݨیندا، ایویں ادھا اے کر۔ ہاں، ایویں بݨا۔ اے، ہاں، انج نہیں بݨیندا۔ اے انگلی کمبݨ لڳ ویندے سینیاں۔ ہاں، ایویں۔ ایندا دل ہے، ایویں ملن۔ انج بݨاؤ۔ ہاں، انج ہے۔ روانہ کیتے سے جناب، جیڑھے شہر آئے ودے ہن، ماشاءاللہ، اوں توں بعد جناب، اے پیارے بھائی آئے ٻیٹھن، کیا حال ہے سائیں؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تساں سݨاؤ، فٹ ہی وے سائیں؟ کیڑھے علاقے دے وے؟ اساں پہلے ڈیرہ غازی خان دے سے۔ اچھا، اچھا۔ ہݨ فی الحال اتھاں شفٹ تھی ڳئے، ہیڈ کتے تے۔ اچھا، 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 چلو، اللہ پاک عزت ݙیوے، کوئی سارا حکم تڑکا۔ نہ، مہربانی۔ شکریہ۔ چلو، اللہ عزت ݙیوے۔ Welcome back viewers, بھائی جو دوست آئے تے روانہ کیتے سے، اوں توں بعد ٻئے مہمان آ ڳئے، ماشاءاللہ عید دی تریجھی ݙیہاڑ ہے نا، مہماناں دے آمد درآمد نے محبت گھن آندی اتھاں۔ تاں ایں سائیڈ توں ماشاءاللہ راجن پور چ آئے ٻیٹھن۔ چاچا اسلم کھوجی آئے ٻیٹھے، کیا حال ہے سائیں، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بالکل سائیں، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ سفر صحیح رہ ڳیا بھائی ہݨ دا؟ بالکل۔ ماشاءاللہ سائیں، باقی وی دوست ہن پئے نال، ماشاءاللہ۔ تساں سݨاؤ، ٹھیک ہو بھائی؟ الحمدللہ، اللہ دا کرم، بہترین۔ آپ ٹھیک ہے؟ بس ٹھیک ہے، الحمدللہ، اللہ پاک دا شکر ہے سائیں۔ اتنا دور سفر کیتے سائیں، تہاݙی قابل عزت ریسپیکٹ تھی کہ ماشاءاللہ۔ محبتاں جو گھنن۔ تے ویورز ماشاءاللہ ہار کیتی ودے ہن جناب، انہاں دی ہک نا محبت ہے پئی۔ تے افشاں وی پائی ٻیٹھی ہار، مٹھا وی ہار پائی ٻیٹھے، ماشاءاللہ، میکوں پوا ݙتے نے۔ تے باقی اساں کافی ٹائم دا انتظار کریندے ٻیٹھے ہاسے، لیکن تھوڑا لیٹ ہے، چلو خیر، کوئی ڳالھ نہیں۔ تے اساں ہک مطلب نکلݨا ہی اڳاں ولاگ بݨاوݨ واسطے نا۔ چلو بھائی ہݨ روانہ کرینے، تاں جیڑھے ہن نا، ہک ݙو سانگ سݨوینے۔ ٻیڑی ٹھلیا کری، وے جڳ سارا دشمن ہے۔ وے ذرا لک لکی ملیا کر۔ تتی گھام کھڑی آں۔ واہ واہ، واہ واہ، زبردست۔ ڈھولا چوائی ونڄ۔ وے کل نہیں چویندا یار سر تے رکھ۔ کل نہیں چویندا یار سر تے۔ نہ، نہ، ٹوپی ٹھیک۔ تتی گھام کھڑی آں۔ گھر کر کے آیاں، گھدا بہانہ، گھر کر کے آیاں۔ گھر کر کے آیاں، گھدا بہانہ، تیݙی سک ملݨ دی کیتا ہے دیوانہ، تیݙی سک ملݨ دی کیتا ہے دیوانہ۔ چل کہیں بہانے، چل کہیں بہانے، مکھڑے ونڈائی ونڄ، کل نہیں چویندا یار سر تے رکھائی ونڄ، کل نہیں چویندا یار سر تے رکھائی ونڄ۔ تیݙے باجھ مستو دا دل جو پھسوے، تیݙے باجھ کوئی نہیں زندگی دی چس وے، تیݙے باجھ کوئی نہیں زندگی دی چس وے۔ متاں ول نہ ٹکروں، متاں ول نہ ٹکروں، ڳل نال لائی ونڄ، کل نہیں چویندا یار سر تے رکھائی ونڄ، کل نہیں چویندا یار سر تے رکھائی ونڄ۔ واہ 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 واہ۔ اساں اڳے نیڑ کمنٹ کرے کہ سنگر جناب کاجل صاحب گانا سݨاؤ، تے تہاکوں نا فیورٹ گانا سݨایا سنگر کاجل دا، افشاں دی یعنی کہ امی جان دا۔ کمنٹ کر کے ݙسایا کیویں لڳا تہاکوں اڄ دا گانا ہے۔ تاں سدھا افشاں دے گھروں آ ڳیا ہاں میں چوک تے، ہاسٹل تے ولاگ اپلوڈ کرݨا ہئی، او کیتے سے۔ اچھا نا، جیڑھے دوستاں کوں اساں ٹائم ݙینے نا، او بڑے لیٹ ہن، تاں ساری ݙیہاڑ سائیں گزر ڳئی ہے۔ ہݨ آ ڳئے ہیں چناب سٹی دے پارک وچ پیا۔ تاں افشاں نے میکوں آکھیا کہ میکوں جھوٹے کھواؤ سائیں۔ ہاں، پہلے جھوٹے تھائیں کھاندی ٻیٹھی ہیں۔ بھلا اوں توں بعد او ازی سامݨے ریلوے والے اتھاں کھاساں۔ اتھاں ہی کھاساں، اتھاں ہی کھاساں، کھٹڑے تے کھاساں، اتھاں ہی کھاساں۔ سارے تے کھاسیں۔ ہاں۔ پر پیچھے تھائیں کھڑے رہو ادھی رات تک۔ بھاویں جو عشاء تھی ونڄے۔ اچھا، ادھی بھاویں جو عشاء تھی ونڄے نا، جھوٹے کھائی کھاساں۔ چلو خیر، او تاں سواریاں پوریاں تھیسن تاں ٹریسی۔ سواریاں پوریاں تھیسن تاں ٹریسی۔ بھاویں نہ ہی تھی، میں ضرور تے وئی۔ او توں جھوٹے تے سہی کملی، او توں ٹائم تھوڑا سہی چلا رہے ہو یار۔ سواری ہور آئیں گی تو چلے گا۔ ہیں؟ سواری ہور آئیں گی تو چلے گا۔ وی بس اتھاں ہائی لیٹ، انہاں جیڑھا گھوڑے والے جھولے تے نا، ولا اتھاں آ ڳئے نے، اے جھولا ہے پیا جناب سفاری ٹرین والا۔ اتھاں تے میں جدوں تے ٹرین دے کھا ڳئے نے۔ اوندی ٹکٹ 50 50 ݙتی سی، ایندا 100 100 ݙتے سے۔ تاں اڄ مہنگائی کوں دٻی کھڑے اڄ۔ عید تاں میں کتھاں تری بݨاؤں یار، ایویں نا۔ چلو، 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 بھڄو، بھڄو۔ ہاں۔ ویورز، اڄ عید دی تریجھی ݙیہاڑ ہے، اتنا رش ہے پیا چناب سٹی پاس تے چوک منڈے دی بہت اچھی سٹی ہے، اتھاں نا فیملیز نال آئے ہوندے نے عوام اپݨے ٻال ٻچیاں کوں جھولے کھواوݨ واسطے۔ ہݨ افشاں نے اتھوں کھا کے تے جھولے، ہݨ اے ایندر آ ڳئے، اساں نا پہلے ایڈوانس ٹکٹ ݙے ݙتی ہے۔ ہݨ اتھاں ولا انتظار کرݨی پوسی۔ او۔ کپڑا دا خیال کر بھاویں۔ تے موسم بڑا ٹھڈا تھی چکے، وی آئی پی موسم ہے پیا، مغرب the time لگ بھگ تھیوݨ والا جناب، تے بڑا انجوائے کردے پئے ہیں۔ تے افشاں دے نال عید دے جھوٹے کٹھے کھادے سی اڄ۔ اڄ سارا مکا ݙتا ہی نا جھوٹے رولا، ڈیلی تے میکوں جھوٹا کھوا، جھوٹا کھوا۔ ہاں؟ ݙو چیزاں تے کھوا، ݙو تے جھوٹے، ݙو تے جھوٹے، ݙو تے جھوٹے۔ ہاں جی، ݙو تے تھوڑے نے۔ ہاں تے ݙو تے جھوٹے ہیں، ہک ولا ݙے دے بس لہا۔ ویورز، اصل دے نا مسئلہ پتہ کیا ہے، جیڑھے ٻئے جھوٹے نا، او ہن خطرناک جھولے۔ میکوں تاں لڳدا ݙر، میں تاں واسطے آہدا میں کبھی کو نارمل جتھاں نا ݙر نہ لڳے نا، مطلب صحیح ہووے نا، اتھاں جھوٹے کھواواں۔ ویورز آ ڳئے ہیں بھائی پارک، جتھاں نا رش ہے ٻہوں زیادہ، ݙٹھے وے۔ تے پینگھاں دا رش فل ہے پیا، تے افشاں کہ میں پینگھ دا جھوٹݨا ہے پیا، تے اساں سائیڈ تے ٻہہ ڳئے، جیتوݨی گول گپے دہی بھلے کھا ڳئے۔ افشاں ہیں، کیویں رش ہے؟ بہت رش۔ بہت رش ہے سائیں۔ افشاں کوں اڄ جم ہی جوائن کرواوݨی وے۔ افشاں دی باڈی بلڈر بݨاوݨی ہے، ٻاہیں شاہیں ڈولے شولے ہوسن افشاں دے۔ او، وہ تو مجھے بھول گئی۔ ہاں، بھول گئی۔ اڄ نا ایڈمیشن کریندے پئے ہیں جم دے وچ، پکا۔ ہاں، تے تیرا ایڈمیشن کریسوں، ڈیلی بیس توں ویسے ایڈمیشن کریسوں اتھاں۔ موبائل اچ آہدا ویندا نہیں، دوستو۔ بس، اچھا، اڄ پتہ چل ڳیا۔ اڄ ہی نا ایڈمیشن کروینے ہیں جم دے وچ۔ ہݨ ڈیلی بیس تے جم کریسیں۔ او جیڑھے او چیسیں، او انہاں دے وزن، ویٹ وغیرہ، یہ وہ۔ او تاں انج نہ کری۔ ہاں، تے انج والا کرݨا پوسی نا۔ ویورز، گول گپے آ ڳئے بڑے وی آئی پی کرݨ میں کھادے کیا نہیں۔ ایں سائیڈ توں جناب، اے دہی بھلے کھاندا ٻیٹھے جناب۔ مزے والے ہیں نا؟ ہاں۔ ویورز، گول گپے زندگی وچ میں نا ہک ݙو دفعہ کھادے، میں کل پرسوں کھادے نے بھائی کولوں، بڑا مزہ آیا، بڑا میں اڄ ولا کھاندا پیاں۔ توں کھاݨی ہے؟ ویور تے اونڈی والا جھوٹا ہونے ݙوجھی تریجھی دفعہ کھا ڳیا، اڄ پیا کھاندا۔ مطلب کہ ݙوجھی تریجھی میرے سارے ویورز کوں، ویورز کوں سارا ڳالھیں ݙسینا ہونا، انہاں کوں پتہ ہے۔ تیرے ہی پتہ ہے تھیا۔ پتہ ہے تھیا۔ اڄ تیکوں جم تے جݙاں ایڈمیشن گھنے سو نا، پتہ لڳسی اڄ۔ بھلا ڈیلی میں، اچھا، باڈی بلڈر بݨسن، ڈولے بݨسن، ہیں؟ ساہ نہ چڑھسی، کیویں کریسیں؟ ویورز، کالونی دی نا لائٹنگ آن تھی چکی ہے جناب، ماشاءاللہ، ایں سائیڈ توں فیملیز، ہجے وی اتنا رش ہے پیا۔ تے افشاں دی پوری ݙٹھی وے سامݨے لائٹنگ ݙٹھی وے، ساری لائٹنگ آن تھی چکی ہے۔ افشاں آکھے بھاویں اندھارا تھئے، میں جھوٹے کھا کے ویساں۔ ہݨ تاں کھادی ٻیٹھی سارا دن نا۔ ہݨ خوش ہے نا؟ ہݨ ویندا جم تے۔ ہاں، کتھاں؟ جم تے۔ جم تے نہیں، جم۔ اچھا، اچھا، جم۔ ہاں، جم، چم نہیں، جم۔ ہاں، اتھاں ایڈمیشن گھنسوں، تیکوں فل باڈی بلڈر بݨیسوں۔ ٹھیک ہے۔ ہاں، ایویں ہے۔ ویورز، پارک توں سدھا آ ڳئے ہاسے جناب مقبول میڈیکل سٹور تے۔ افشاں دا ہئی نا شربت مکا پیا، توت سیاہ شربت کیتے سے، کھنگ آلا، چھاتی رکی ہوئی ہے۔ سویرے نا اڄ ڈاکٹر دکان بند ہے، بنا MBBS doctor Ghulam Farid بھٹی تے۔ سویرے انشاءاللہ دکان کھلیسی، چیک اپ کرویسوں۔ تاں ہݨ دے بعد ڄلدے پئے ہیں جم تے، ماحول ݙکھا نے، اڳوں ونڄ کے ݙکھاسوں، لائٹنگ وی آئی پی جیڑھی ہے۔ بھائیاں کوں ماحول ݙکھاؤ۔ ہاں، بھائیاں کوں ماحول ݙکھا نے، اڳوں ونڄ کے ݙکھا نے، اتھاں سامݨے والا صحیح ماحول آسی۔ آؤ ڄلو۔ افشاں دی فرمائش تے ماحول ہے سائیں، آہدی ہے بھائیاں کوں ماحول اے ݙکھاؤ چا، ماشاءاللہ سائیں۔ جی، welcome back viewers. Burger کھاوݨ توں بعد نا افشاں دی اچانک طبیعت خراب تھی ڳئی، پھر سامݨے ونڄ کے آکسیجن لوایا سے، میڈیسن کیتی سے، میڈیسن کھوا کے جناب نا طبیعت مزید زیادہ خراب تھی ڳئی۔ ولا نا جیڑھا پیر ہے، پھر انہاں نسلات رکھائی سے جناب۔ افشاں ستی پئی ہے جناب، ایݙے تے پئے ہو سو۔ تے میں ہݨ بس کلھا اپݨا لائیو تے بس افشاں کوں ریسٹ ݙیسوں، افشاں بس سمسی۔ تے جم تے ونڄݨا سی، لیکن جم تے نہیں ونڄ سڳے۔ تے ولاگ دا اینڈ کردے پئے، امید کرنا اے ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳا ہووے تو چینل کوں ضرور لائک کرنا، سبسکرائب کرنا۔ ملسوں ہک نویں ولاگ کے ساتھ، کے لیے اللہ حافظ۔